لایویغا دا لایویغ. عجب. سئل بئله شوتله‌دی ائشیگه بیزی. کالاف بیزی شوتله‌دی ائشیگه، دئدی، دَیین اؤزونوزه. Play. Play ائله‌یک، یوخ، دونیانین هاراسینداییق؟ No. سلام، سلام. آدا، نئجه یعنی؟ دنی، آنلاینی، دنی. بیابان نازارقم. بویورون سووا. الله یزیده لعنت ائله‌سین. بیابان نازارقم. پوخ نه‌دیر، قاقا؟ ممد. وارسان. نمنه؟ نه، ان‌شاءالله ایکیسی ده آچ. نییه، ای بالا؟ ساعات 10-دور ها. یاخشی. ها، بیر دانیش. دانیش. آنلادیم. یاخشی. All stations, this is Shadow 01. Deployment to the war zone has been authorized. گفتند حرف بزن، گفت گاو. آللاهیم، نه ایدی گوناهیم؟ ممد، دادا، مارک ائله گئدک. ایندی Battle.net ایله گلسن، یو، ایستیم. ایستیم، قاقا. نه اولدو به دئدیم، Battle.net-دن وور. دای، من مصیبتله آپدیت ائله‌دیک دا. هارا گئدک، مارک ائله. اورا. او سایما قویورسون. هوپپالا. اوچ نفر گلیر بورا، بو اؤز باشینا دئییر. یاخشی. گئتدین، یا، درسه دئییم، بیلسن. والله ایکی-اوچ نفری گؤرورم. الله آخیرینی خئییر ائله‌سین. من ده گؤرورم، هله. Down. سس ده اولاردی، من نییه نرف اولوب، بورا. نرف اولوب، بوردا اوچ، دؤرد ده. بیابان. بو بیزه ایش وئرمز، بابا. یاخشی. بو نه؟ من Hide in mixer یوخ. یاخشی. من نه بیلیم، بیر داها سس ووردو جمعیمیز تاپیلدی، هئچ منیم هه؟ من هئچ ده تاپمام، ائله یئردن تاپدیم اصلاً. اونلار دا کسشئردی. دئییم، بو بئله دئییلدی، بو بیز Adding armor. Loading fresh mag. کیم دئییر آیریلیق درده سالماز؟ عاشیقین صبرینی الدن آلماز. نییه آلانمیریق؟ داش، لوت یوخ ایدی بوردا. او دئییرم ده، پولوموز یوخ، نه اولور؟ تاپیلار ان‌شاءالله، گئچه. بونلاردان باشقا پول اولار. یا امام زمان، گل اماندی. هه، مرثیه یازیبسان. استریم با مرثیه. بورادان گئدیب چیخاق، گئدک آیری یئره. بو نه مودودور بیزی؟ یا اورا دا بو، کولدا نه ایسه دئییر. نمنه، بوردا لوت قشنگ اولار، نییه؟ گل، بیر دانا legendary تست آل. آشغال‌ترین اسلحه‌نی وئردی، بلی. 4K، 5K. اولاری من آختارمیشام، گئتمه اورایا، یالان. ایشته. بو سس ایشینی داشتیم، نه بیلیم. 5K 500. بیزه دئیوردو، ائله کی گلدیم بورا چئچدیم. ایندی آلا بیلدیک، والله، او دا. شاپ وار اورادا. من بیلن اورادا بیر شاپ اولاردی. اورایی یوخ، بیر اوسته وار بو. هانی؟ گئدک دا. گئدک شاپا. Enemy intel located. Capture and secure the intel point to discover the next gas spread. من ده او دا نه دلبه‌ده؟ سن شئی اسنایپر قوزامیسان قولونا؟ نه، بنی؟ کیلونو قوزویور. I'll drive. Enemy soldier incoming. گئجه بونا مینیر. گئدک. هاردان گلدی بو؟ دراپ اولدو. Adding armor. I'll drive. I'll ride along. هارا گیردی؟ گئدک، بوندان دا وورماق اولمور. اوهو. اسلحه‌نی گؤت اویناییر. بیری ده وار اورادا. گئدیب اسلحه‌نی گؤت اویناییر. چیخدیم تپه‌سینه. دوشدو. او دا دوشدو، آمما هارا دوشدو؟ گؤر هاردادیر. گئدک اورا. بیلمیرم. گئدک، گئدک. پوللاریمیزی گل، 25,000 دنه اونو دا وئر منه، من قابلقام آلیم. نمنه آلاسان؟ قابلقامدیر، نمنه‌دیر؟ نمنه؟ بتل پس‌دن چیخارتمیشام. بیر دنه توپ جادویی‌دی. Reloading. Adding armor. I'll drive. I'll ride along. سور گئدک دا، سور گئدک لودآوت. Scratch that. اوها. اوها. ساخلانما، هاردان گئت. ووردو؟ باخ، شئی، سیم یوخدور، انمی چوخ. گل، گل. هلیکوپتر. گئدک اورایا، باخ، بونلار او فایتدادیرلار. اوها. دانا. اؤزوموز فایت ائدیریک ها. Switching mags. Adding armor. Time's up. گل اورادا. Adding armor. some cash. Bro, can you drop money? نه ایسته‌ییرسن ها؟ آلتی کی. محمد، محمد، دراپ کن. Enemy dropping into the AO. Bro, can you drop money, bro, bro? هه، بابا، نمنه ایسته‌ییرسن، من دراپ ائدیم. پول، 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 پول. Thank you, bro. ایرانی‌دیرلر آخی، من. دادا، ایرانی هستین؟ ایران؟ هارا، افغانستان؟ ممد، گئن ده آزدیر، یانمیسین دراپ ائله، ممد؟ نییه جیخسین او؟ بابا، قابل قام آلیرام دا، نه توپ جادویی‌دیر، مهارت زادی. توپ جایزی. اوها. وار. 25 میندن ایسته‌ییر. بونلاری لوت ائله‌ییم، گؤروم نه وار، نه. Reloading. Gas is inbound. Marking new safe zone. گده بو 25 مین دنه‌نی دولدورانمیر. ممد، هارداسان؟ چستین سسی وار، اؤزو یوخ. یوخ. ایندی بورادان چیخیش. آمما شاپ یوخدور بو آرادا. بیر ایمی وور کی. بورادا ائله شاپ ایدی، اؤزو یوخ. Buy station right here. Never mind. آیری‌یا گئتمه، ممد، اورادان زاد آلیرام، گلیرم، بیر دقیقه دور. بلکه ائله زونا طرف، ها، دورمایاسان. I'll drive. گل، باخام گئدک. ایکی ده پلیتیم وار، ائله فایت ائله‌مه‌لی یئرده ده. من یالانمیرام. اوها. آمما گل بورا بیر دنه UAV آلیم، سن گؤتور. گل. Tagging recon. آنا. UAV-نی گئت گؤتور، شاپین یانیندا. بورا. اوستونده بیر نفر وار. هاردا؟ اوها. بو طرفده enemy وار ها. An enemy squad is hunting you. Stay sharp. اوها، snipe. محمد، snipe. گؤردون مو؟ Snipe-یم یوخدور من. Supply crates are restocked. Advise you to load up now. بیرینی آچدی. او. اؤیره‌ییمیز کولون آدام. دوستومو دا ووردوم. بو ائوده ایکی نفر وار ایدی. نییه اؤلمه‌دی؟ Damage ایدی او. بویوردو. بیر ده گلدی. بلی، بیر نفر ده. نئیدین زامان وار، آت ایچری، بیر نفر ده وار. بیر نفر اودور، بورادادیر بو. بورادا هئچ کیم یوخدور، بو بورادا ائوین ایچینده‌دیر، باخ، بو ائوین ایچینده‌دیر وار ائله بیر ده. سن اولان ائوین. هه، بیرین وورموشوق. بو ائوی ووراندا اوچ، ایکی نفر گؤرورسن. او. گل گئدک، هئچ کیم یوخ. اونون سرعتینه باخ، او. قاباغیمیزدا فلان نئچه نفر وار. UAV یعنی فعلاً ساخلا. UAV ووردوم ائله کی، اولار. سن ده ووردون. من وورموشدوم یعنی. یعنی کی، قورتار. الله، تجربه اولسون. بیر ده اؤتورو. همیشه زوندان دا اوزاقدا، یعنی. The enemy is no longer tracking you. You lost them. Shop marş ائله‌یک، UAV آلاق. اوهو. شئیدیر، شئیدیر، گؤزل. تامامدیر. اوها. گل بورا باخ، من اولان یئری یوخ. Sniper وار ها. بورا من گئچم، sniper. Buy station-ا گئتمیر. Buy station-دا fight دئییر. بو پیس وضعده. قورتاریب کم ائدیب. Get your squad to the safe zone. Leave no one behind. استیشنده‌دیر، بو وورساق قوتولدو. هارا وورساق، بیزه نئچه نفر قالیر؟ بیرینی ناک ائله. بیرینی ووردوم. دئییرم ده، اوغلوم، بونلار مفته کیل ایدی، بئله. ووردوم دا، ها، بیرینی ووردوم. Eyes on enemy. Now that's better. اوچ ده پلیتیم وار، بیر بئله ده پول، بای استیشن دئییر. آها. Damage. Knock. اوها، دالدا. دا knock. Headshot ایدی. Damage, damage. Yes! Yes! بس قولاکا دا گئتمه‌دی. اوراسی دا وار. قشنگ ایدی. بابا، باریکلا. کیلو چوخ قشنگ اسلحه‌دیر. دوغرودان قوی اسلحه‌دیر. سن او کلمه دئییل ها، SMG. باشلامیشدیم SMG قوزونه. قشنگ رایفل اویناییر، SMG. من بیر دنه SMG گؤتورورم، بیر دنه رایفل، من هئچ اسنایپر گؤتورمورم کی، من بیر دنه سینوک گؤتورورم، بیر دنه ده زاد. کیلو. ایکیسی بیر-بیرینین یانیندا، اونو سؤکور بو. اسنایپ اولماسا اولماز باسین، بیزه دوزدور. چوخ شاتگانلا اویناییرام، بو لوداوتسیزی. ائو اولسون، 8 لئولده قووالاسام دا قوتولوم. دئییر کی، عجب رسمی رسم زمونه. لا، لا، لا. زادلاری اکتیو ائله، واریندا یا، بوستلاری. الو؟ محمد، خوابیدی؟ یوخ، یاتمادیم، ایشله‌دیم. منیم ایکس‌بوکسلاریم 1 ساعاتلیقدیر. من ده اینانمیرام بیر داها مثلا چوخدور اوینایام. بیر داها بونو اوینایاق، Battle Royale. بیر دنه ده Resurgence اوینایاق. 1 ساعات اولسون استریم. شرمنده. بیر داها کشف اولدو. بابا، Resurgence casual هئچ 10 دقیقه چکمیر کی. آنی اؤتور. هله ایندی یاریم ساعاتدا استریم دئیک. ائله شاید بیر ماچ اویناساق، اولا 1 ساعات. 1 ساعات achievement. یا، ایسته‌ییرم یوتیوبدا لایولان آمار گئده یوخاری. حسینله بیر یئره گئتسک، هر گون استریم قویاجاغام. دئییم، ایندیدن استارتیم ووراق. من ده دئییرم ده، بیر ماچدا اؤزون اویناییم، اوینامالی. ائله، بیر دنه Battle Royale اویناساق، شاید 1 ساعات اولا ائله. 32 دقیقه‌دیر استارت دا ایسته‌ییرم. سعی، تلاش ائله‌یک، چوخ دیری قالاق. Check weapons and gear. We're holding for deployment. Soldier incoming. Enemy dropping into the AO. All stations, we are green to go. Stand by for deployment. Watch out, grenade! عجب رسمیه. All right, soldier. Mark a drop point for your squad and go get after it. باخ بورا. Marking LZ. Get prepped. Got a contract here. Gas is approaching your position. Move to the safe zone. والله بورا کی سن مارک ائله‌ییبسن، چوخ دیری قالماغیمیزی ریسکه یوخ، لوت ائله‌ییب آچیللیق. او دا اولمادی شوردا، یاپیشمادی. لوت ائله‌ییب کمپ ائله‌ریک ساختمان نامیده، نه اولاجاق؟ ها، من 4 ثانیه دورساق اینویز. Hunt down the enemy. تو می‌دونی من کی‌ام؟ من خانم. بو نییه بئله اولدو بئله؟ Positive ID on the bounty target. Hunt 'em down. کی ووراممیرام. یا دا اؤلدو مو؟ آی. بورادا باتلار 20-20 تؤکولور. باتلار loadout آلاندا چوخ اولسون، ایندی میکس وار. ایش فایدا. Primary objective complete. All targets eliminated. جمعی‌سی 13K پول. اوها. کیلوم لول 25 اولدو، عجب. ها، سوریشت. غم میونه دوتا چشمون قشنگت خونه کرده. ممد، هارداسان؟ ممد، loadout آلا بیلدیک. باخ، گل loadout آلاق. Drop ائله مانی‌لری، او گیم آلا. گل، enemy وار بورادا. Damage ده، 2000 damage آل. تا من برم بخوابم. شبتون بخیر. برو بیرون. برو بیرون. Adding armor. اسپر تصویری. نمنه؟ ها، ائوت. گولله‌لرین. ها. هاردان دئدی بو طرفدن. وارزوندا setup آلماق اوچون، setup تیر آلماق اوچون گرک پیشیک قولاغینا اولا. سس چیخمیر بو اویوندا. طرف دالیندا دورورسون. آدین سسی چوخدور، آیاق سسینده. Fresh mag. Taking effective fire. Loading. آها. بیلیندی، بورادان دا سس وار. گل. خیاباندان زارقان. دای اوستدن ده وور. Loading fresh mag. بیرینی ووردوم بو بیریسینی. هاردان ووردو؟ اوستدن. بیلمیرم ها، اوسته، اوسته، اوسته. اسنایپرلا دئدی، بو. Revive ائله‌سم بتر. نه ووردوم؟ منی revive ائله، او damage ایدی بو اوسته. ووردوم. Adding armor. Squad mate redeploying to the AO. Loading fresh mag. Zona اوزدو، بو بیز یانیندا. Airdrop دامدادیر، ها. بیلمیرم، airdrop. نه ائدیرسن بئله loadout-ون، یوخ؟ کارناوداشیمی ایسته‌ییرم، ائله. Switching mags. BAS-B 11 ائله‌دیم، 7 لول قابا. بو قوزاماق چوخ ایمار. گون ایسته‌سن قوزاسان گونه. بوردا enemy وار. داغینیدیر بیری. Gas is inbound. Enemy dropping into the AO. Loading fresh mag. Enemy وار، گلسین، کؤمه‌یه بتر. هاردا؟ بو 10 نفر بوردا fight. یا، چکیل قیراغا. دامین کله‌سینده‌دیرلر، اولور 100%. و یئرده‌دیرلر. یئرده‌دیرلر، اوسته‌ده بیر گؤردوم. یئرده. من نئچه شئی damage ائله‌دیم، اؤلمه‌دی. Damage-یم. Down, down دا هوجوم. بابا. اوها، ووردوم ها. اوسته، اوسته. بیلدیم ها، بیری گئتدی اوسته. سن یئمک هم نیشه وار. یه ده بیر داها وور ها، ائله. یوخ، گؤیدن نه ووروردو، هئچ دَییردی. گده بو کیمدیر؟ بو کوسخول گلیب بیزی گؤتورمور. ایندی تو AFK. اورادا نه ووروردو، هئچ ده. گلیر بو وسطده. یاخشی. او دا یوخ. یوخ. یا شؤیله وورا هاردا اؤلدوک بیز؟ گئدک زادلاریمیزی گؤتورک. اورادا enemy وار. من بیلیردیم. Reloading. Reloading. Adding armor. آها. Loading fresh mag. Hostile shooter. Get to the safe zone. Losing ground. Moving. اوو. قاچما، داغیلیوی دا. Down، بیری down. او دا down. ها، ووردو. بیر دنه داها بیریسی وار. بو آرادا دا وار. Destination marked. Scratch that. یوخ، او دا ائله. دوز گؤردوم. گل اودا آتالاق تئز. گل اودا. بولو تئز drop ائله. هه، منیم یئدی، بیز هئچ سن drop ائله، نه فرق؟ هامیسی آلدی. دئدیم او، سنین آز ایدی، آخی اونا گؤره دئییل. ائله گؤتو قاچا. گؤردون مو، زون بیر دنه UAV آلیم. کئشکه. بو صفحه کیم گلدی؟ بات زادلار. Switching mags. It's not camping, it's hunting. Reloading. ائوت، آرام باش. Be advised, an enemy squad is tracking your location. نفر ووردو. سئییرم گئچن واختا UAV. گولله گلیر، باخ، بو اوزه. آها. Sniper. گؤردوم هاردان وورور. ایکی دنه ده بورادا. اوها. UAV ایشلتمه. بیز... ها، ووردولار. UAV ایشلتمه، هادی. اوف! بابا. هاردان چیخدیلار بو کؤپک اوشاقلار؟ NPC-دیر. شاپا یاخیندیر، باخ، گئدیب آلا بیلر دالقاشات. اورا گئدیر بو. NPC. گیردی دووار. اورادا دا وار بیر دنه. Buy station چوخدور یا. بیر دنه ده. ایکیمیز آلا بیلر. ایندی اوراجان اؤلر. اونلار همین بیزی ووران اسکواددیر، بس ائله‌ییرم. اوفته اونونلا می؟ دالیمیزدان. اوها. باخ، اؤزونو آتادی آدین ایچینه. گئنه شور. فیکر پرو. ایکی ایش لازیم. اؤلدو. اوها! نئجه بو؟ اونو حاضیر ووردو دا اورادا. دقیقه. ائله او دا گولله‌لیر ها، هامینی ائله اورادا. ایلدن آیدان بیر دنه وورور، دَیمیر آمما. Requesting buyback. Ready to redeploy. Gas is closing in. Get to the new safe zone. گئدیب آلا بیلسه ها تئز بیریمیزی. سیتی وار. بیلمیرم، والله، احتمالاً بیر زادی وار. ائله‌سی گلدی، او گرنید آتدی. Reloading. ها، بو دیدلر شبلر هانگیلاردیر؟ بونلاری بیز نییه قوشانمیریق؟ بو حرارتلر. بیر دنه کار 98 قوشانمیریق. باخ، گؤر نمنه قانلار گرک قووزایاق. من ایندی ایچینده قالمیرام. بو حرارتلرین آدینی بیلسک، تاپیب قووزاریق. بو حرارتلر چوخ-چوخ خاصادیر. خاصادیر، آیری بورادا، یا دا ائله ده گئچین. نییه؟ گؤرسدیر آدام. گؤرسدیر، دووار دالیسیندا گؤرستمیر کی. آدامین اؤزو راحت تاپیب وورماق اولور دا. آمما من دوشورم لوداوتون اوستونده، هر نه قسمت. اوکی. بورا، I'm back. بکیمیز ائله ده بک. نییه دوشدوک دوز لوداوتون اوستونه؟ Late. Late. او دا قشنگ سؤز. You got four remaining. Stay sharp. Gas is closing in. Relocating safe zone. Too close. You're in the top three. بورادا آدام. هاردا؟ بورادا من ووردوم. گؤردوم. The fuck? چوخلوقدولار، هه؟ منه؟ Damage-یدی بیری. ناچدی. من اؤلموش. Hostile shooter. اوها. دالدان دا بیر نفر گلدی. بابا، بو هاردان تاپیلدی، گلدی، باخ، ایلک قودوغو، آها. الله اکبر. دالیدان چیخدی، کوچوک. کوچوک. قشنگ ایکیسینی ده قشنگ تیر رسمده ایدی. ایسته‌ییردیم وورام. قودوق دالدان گولله‌له‌دی. ده بیرینی down ائله‌دیم، دئییم، بو وورموش. بیرینی down ائله‌دین. نئره‌یه دئدیم من سنه؟ ها، والله بئله. یا دا گؤرر دا. 59 دقیقه‌ده دوز گیم قورتاردی، محمد. 26. آه. 26 ده قورتاردی. 26. پهلوان باشی داری. ها، بئله اولدو کی، بئله اولدو. او، دئمک کی، او دولدوردوم یعنی. هه. نمنه؟ کیلوما بیر ده او دا ایدی. نئچه اولدو کیلون؟ اوینامیرام کی من. نئچه‌دیر بالا لولی؟ 23. قشنگ. منیم فیکریم، بیلمیرم، 15 اولدو یا، من بو 25. باسبی‌یی قوزاییرام، لول 11-دیر. بو چوخ چکیب ائلیب 11 اولماغا، من قوجا. بیزیم گل، نئچه اولایدی؟ 18. ها. یاخشی، دوستلار، استریمی بورادا باغلاییریق. دوزدور، ائله آدام گلمه‌دی. ولی، نئینیه‌ک؟ بیزیم ویدیولاریمیز ائله بو جور یالاندان اولار. آخیردا دا هئچ بیر خاص بیر ایش گؤرمه‌ریک، ولی. خاص بیر ایش. ها، بئله. یاخشی، گلن ویدیولاراجان، گلن استریملره‌جن، اجازه‌نیزله مرخص اولوروق. آقا محمد، صحبتیز واردی برای یادگاری. نصیحت ائله. برو بیرون. دا نصیحت ائله. فراموش، لامپ اضافی خاموش. باخ. محمد، چیخیردیق، بیر نفر گلدی، الیار نو. سلام داداش، یاخشیسان ان‌شاءالله. نه کئفده‌سن، الله کئفی ساز ائله‌سین. آیاقدان دوشدوک داداش، هارا یوخ. نؤکرم، باشیوا دولانام. به قول گئده، نه دئییردی؟ فیرلانیم باشیوا، فیرلانیم. آها. هه، بئله اولدو کی، ائله اولدو. حاللیدیز. والله، هه، اکثراً صابادا واریق. صابادا استریمیمیز واردی. احتمالاً هم یا CS اوینایاق، یا Warzone. بلی، صابادا واریق. بلی. یئنه ده صاباحاجان، بیر گونه‌جن، گلن آی، گلن ایل، هر آیندن، هر گوندن، هامیسیناجان فعلاً.